السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ 12 ربیع الاول دا جلوس خانگڑھ ڈومہ اچ انٹر تھی چکے۔ تساں ݙیہدے پیو سو رنگ لڳا کھڑے، الحمدللہ۔ ہر بندہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا میلاد منیندا پئے۔ اے تساں ملاحظہ فرمیندے پیو سو۔ واجہ اعلیٰ نے نبی اور میں تہاݙے طرف سے نبی بݨ کے آیا۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ماں دی گود دے اندر ہے تے آہدے واجہ اعلیٰ نے نبی کہ میں تہاݙی طرف نبی بݨ کے آیا۔ ایہو عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام گودی دے اندر نبی ہے، پتہ نہیں میرے مصطفیٰ دا کیا کمال ہے۔ آخر فرمایا یعنی کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خاتم النبیین، نبی دی، میرے آقا رب تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا، محمد رسول اللہ، محمد اللہ دے رسول ہے۔ فرمایا، وخاتم النبیین، کہ سوہݨا تساں آخری نبی ہے۔ جس ٹائم میرے آقا نے ختم نبوت اندر تساں ݙیہدے پیو سو جمع غفیر، جمع غفیر خانگڑھ ڈومہ دے وچ، خانگڑھ تحصیل علی پور ضلع مظفر گڑھ دے وچ جمع غفیر عوام دا اتھاں کے رش ہے۔ شاہ احمد درانی نے حکم ایک مثال ݙتی، فرمایا کہ اے بھٹو، اگر ایں پارلیمنٹ دے اڳوں کوئی بندہ کرسی سٹ تے آکھے، میں وی وزیر اعظم ہاں، جمع غفیر رش ہے۔ ہر بندہ سوہݨے دا میلاد منیندا ہے۔ اے ملک دے نال غداری کریندا پئے، اے ملک دے قانون نال غداری کریندا پئے۔ تے شاہ احمد درانی نے جواب ݙتا، جیڑھا میرے نبی دی ختم نبوت تے حملہ کرے، او غدار ہے۔ چندر تے اپݨی روشنی ݙیندے، کتے بھونکدے رہ ویندن، مگر چندر دی روشنی دے اندر فرق نہیں آندا۔ ایویں کتے بھونکدے رہ ویندن، تیرے محمد دی ختم نبوت دے اندر کوئی فرق نہیں آندا۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم. دوستو، حبیب اللہ قادری صاحب دعا منگویندے پئے۔ يا أرحم الراحمين، يا ربنا، علوی دائی دعا منگویندی پئی، حبیب اللہ قادری صاحب دعا منگویندے پئے۔ يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم۔ اے کریم اللہ، اساں تیرے عاجز گناہگار بندے، اڄ تیرے سوہݨے لاریب تے بے عیب خاتم النبیین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی دے اندر، اے اللہ، اڄ شہر خانگڑھ دی دھرتی تے سوہݨے کپڑے پا، وضو کر تے، تیرے محبوب تے درود و سلام پڑھدے ہوئے جلوس میلاد دے اندر شامل ہوں۔ دنیا دے کم کوں چھوڑ تے آیوں۔ اے اللہ، تیری تے تیرے محبوب دی رضا کیتے آیوں۔ ساݙی حاضری اپݨی بارگاہ وچ قبول فرما۔ اے اللہ، اساݙے گناہاں کوں معاف فرما۔ میرا اللہ، محبوب دی ساری امت دی خیر فرما۔ جتنا مسلمان گھریں وچ، ہسپتال وچ بیمار ہیں، بیماریاں دور فرما، قرض داراں دے قرضے دور فرما، بے روزگاراں کوں رزق حلال عطا فرما۔ مولا، جیڑھے سال محبوب دی آمد تھئی ہے، ہر عورت کوں تیں پتر دی نعمت عطا کیتی ہے۔ میرا اللہ، آمد محبوب دا صدقہ جتنا بے اولاد ہیں، انہیں کوں صاحب اولاد فرما۔ میرا اللہ، جو پریشان ہیں، پریشانیاں دور فرما۔ مولا، پاکستان دے اندر امن و سکون اور صلاۃ و سنت دا نظام نافذ فرما۔ میرا اللہ، علماء اہل سنت دا سایہ ساݙے سراں تے قائم و دائم فرما، ساݙے پیر و مرشد دی خیر فرما۔ میرا اللہ، ایں پورے بازار والے دوستاں دے کاروبار دے اندر برکت عطا فرما۔ میرا اللہ، خانگڑھ ڈومہ دے عاشقان رسول نے، تاجر برادری نے، تمام کریانہ والے دوستاں نے اڄ تیرے نبی دے غلامیں کیتے بہت بڑا لنگر دا وسیع اہتمام فیضان مدینہ دے اندر کیتے۔ میرا اللہ، انہاں دوستاں دے رزق دے اندر برکت عطا فرما۔ میرے کاشتکار دوستاں دے کاشت اور فصل دے اندر برکت عطا فرما۔ دوستو، تساں ݙیہدے پیو سو، علوی دائی دعا منگیندی پئی، حبیب اللہ قادری صاحب دعا منگیندے پئے۔ وسیلہ پیش کریندوں۔ ٻہوں جمع غفیر جلوس آ خانگڑھ ڈومہ دے اندر۔ میرا اللہ، یہود و نصاریٰ کوں تباہ و برباد فرما۔ ساݙے ملک کوں امن و سلامتی دا گہوارہ بݨا۔ دلی دعا فرماؤ، اللہ پیارے محبوب دا صدقہ اساں سارے دے ایمان دی حفاظت فرماوے۔ اور دعا فرماؤ، ساݙے بھائی نادر حسین بہت پریشانی دے عالم دے اندر ہسپتال دے اندر ہے۔ میرا اللہ اوکوں جلد صحت عطا فرما، جلد صحت عطا فرما۔ اساں سارے دے حال تے رحم فرما۔ اے اللہ، جتنا دوست جلوس میلاد دے اندر شامل ہن، جنہیں جو جو تعاون کیتے، بھائی ملک محمد امین صاحب نے ماشاءاللہ اے ڈالا پیش کیتے، اللہ قبول فرما۔ ساݙی انتظامیہ دی اللہ خیر فرما۔ اللہ آوݨ والا وقت بہتر فرما، پاکستان دے اندر غربت دور فرما، مہنگائی کوں کم فرما، امت محبوب علیہ السلام دی خیر فرما۔ کہتے رہتے ہیں دعا کے واسطے بندے تیرے، کر دے پوری آرزو ہر بے کس و مجبور کی۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ و نور عرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تمام احباب، ایویں آخر تک جلوس تک رہسو۔ فیضان مدینہ الحمدللہ۔ دوستو، جلوس اختتام پذیر تھی ڳئے خانگڑھ ڈومہ دا 12 ربیع الاول دا۔ حبیب اللہ قادری صاحب الوداعی دعا فرمائے نے۔ اللہ پاک اساں تہاکوں سعادت نصیب فرماوے۔